ادا هي موٽر سائيڪل ته ادي علي خان جي آهي. ها پيرل گاڏي به علي خان جي آ ۽ علي خان جو نمبر به بند ٿو ملي. مون کي لڳي ٿو ته علي خان سان ڪو نه ڪو مسئلو ضرور ٿيو آ. نه پيرل نه. ڇو ادا؟ پهريان اها جاچ ڪرڻ ڏي ته پيرو هڪڙي ماڻهو جو آ، ٻن جو آ، ٽن جو آ ۽ ڪيڏي ٿو وڃي. مون کي لڳي ٿو ته پيرو اهو آ. ڪيڏانهن ٿا وڃن؟ اچ. هي ڏسو، هي رت جا نشان آهن. مالڪ سائين، ادا علي خان جي سر ڏانهن خير ڪجانء. ادا، ڇا پيا سمجهو؟ ادا علي خان جي پويان دشمن هئا. مون کي ته لڳي ٿو ته هي رت ادي علي خان جو آ. مالڪ سائين، منهنجي ڀاء جي سر ڏانهن خير ڪجانء. پوليس ۾ ڪيس داخل ڪرائڻو پوندو. وڌيڪ جاچ پوليس ڪندي. اچ ته هلون. پٽ، اسان جو ڳوٺ توکي ڪيئن لڳو؟ چاچا هي ڳوٺ ڇا، سموري سنڌ جنت جو ڏيک ڏيندي آهي. پر اسان جي ذاتي دشمنين هن جنت جهڙي ڌرتي کي دوزخ بڻائي ڇڏيو آهي. صرف ذاتي دشمنيون هجن ته پوء ان جو نبيرو ٿي پئي پر هتي ته چارو طرف لٽ مار لڳي پئي آ. ها سالار، صحيح ٿو چئين. جيڪو به پاور ۾ اچي ٿو نه اهو هن ڌرتي کي کائي برباد ٿو ڪري، تباهه ڪري ۽ پنهنجون ملڪيتون وري ٻاهرين ملڪن ۾ وڃي ٺاهين ٿا. جن کي هتي رهڻو ئي ناهي، اهي سنڌ جو امن برباد پيا ڪن ۽ جن کي هن ڌرتيء تي هتي رهڻو آهي، گهٽ ۾ گهٽ اهي ته هڪ مٺ ٿي ڪر امن جي لاء سوچين. ادا، اتي سڀن کان گهڻو ظلم ته عورتن جي مٿان ڪيو وڃي ٿو. اسان عورتن کان اسان جي مرضي به ناهي پڇي ويندي، نه پنهنجي اظهار جي اجازت آهي. جيڪڏهن مون کي منهنجي مرضي جو گهوٽ ملي ها نه ته مان هتي ائين درپدر نه ٿيان ها. پر هتي ته مرضيون صرف مردن جون هلنديون آهن. هي منهنجي مجبورين جا گلپري کي ڏنل اهي گهاء آهن، جيڪي هو سڄي زندگي وساري نٿي سگهي ۽ انهي گناهن جو ڪفارو ادا ڪرڻ جي لاء مان گلپري کي وٺي هيڏي منزلون طئي ڪري هتي توهان وٽ آيو آهيان. رب پاڪ جي در دعا آهي ته هو منهنجو ڪفارو قبول ڪندو ۽ گل پري جي زندگي ۾ خوشيون آڻيندو. حاصل پور چئي ٿو ته علي خان کي مان ماريو آ. پر اسان کي هن مهل تائين ڪا به اهڙي سڌ نه پئي آ. بابا سائين اها ئي حقيقت آهي. توهان کي اسان جي زبان جي مٿان اعتبار ڪرڻو ئي پوندو. زبان تي اعتبار ڪيان ته ڪيئن ڪيان؟ نه لاش جي خبر پئي ٿي نه زخمي ٿو نظر اچي. ٿي سگهي ٿو مراد پران ڪرڻ لاء انهي ڳالهه کي راز ۾ رکيو هجي. اها تنهنجي ڳالهه دل سان لڳي هاشم. واهه جو ڳالهه ڪئي ٿي. هاڻي مراد پلان ڪندو. هن کي خبر آهي ته اهو سمورو ڪم رسن وارن جو آهي ۽ مراد جي پلاند کان پهرين توهان وڃو ۽ وڃي رهزن وارن جي ڀائرن مان ڪنهن هڪ کي ٻاهر ڪڍي ليٽائي وجهو. بابا سائين، هو ته توهان جا همراهه آهن، پوء انهن مٿان توهان حملو ڪري ٿا ويهي. ان ٻنهي ڌرين جي وچ ۾ مون کي دشمني جي باهه اهڙي ته ڀڙڪائڻي آهي جو ڪو به انهن جو ٺاهه ڪرائي نه سگهي. جي علي خان مري چڪو آ، پوء ته پڪ سان اهو ڪم هنن جو آهي ۽ هاڻي وري مٿان جڏهن رسن وارن جو همراهه مرندو ته هو مراد جي مٿان شڪ ڪندا ۽ پوء جڏهن رهزن ۽ مراد هڪ ٻئي جي سامهون هٿيار سڌا ڪري بيٺا ته ڪنهن جي به ڪونه ٻڌندا. ان ڪري هاشم توهان کي جيڪو ڪم چيو آهي اهو وڃي ڪيو. ڪم ٿي ويندو بابا سائين، بي فڪر رهو. سڀاڻي هڪ نه ٻيو رازن جو همراهه ليٽيل ڏسندؤ. ڇو ته هاشم جو ڌڪ ئي هڪ همراهه پٽي تي پورو. اهو ڪم سڀاڻي ئي ٿيڻ گهرجي، ٻيو ڏينهن نه ٿئي هاشم. جت ڪاريون پٽيون آ دل کي. جت بابو سڏجي جاهل کي. جت ڪاريون پٽيون آ دل کي. جت بابو سڏجي جاهل کي. اتي ڪهڙا ڏوهه ثواب. ان قوم جو آخر ڇا ٿيندو. ان قوم جو آخر ڇا ٿيندو. جت دوکا ۽ دولاب. جت دوکا ۽ دولاب. وزير، تو جيڪو ڪجهه به چيو نه، اسان انهي ماحول ۾ جيئون پيا. نه ڄاڻ ته هت امن الائي ڪڏهن ايندو ۽ عام ماڻهو سک جو ساهه ڪڏهن کڻندو. بابا، هتي جا ماڻهو ان ماحول ۾ جيئڻ جا عادي ٿي ويا آهن. جيڪڏهن انهن کي امن ۽ سڪون گهرجي ها ته هو حق ۽ سچ جو ساٿ ڏين ها. نه ڄاڻ ٿي ڪاري رات ڪڏهن ختم ٿيندي ۽ ڪڏهن امن جو سج اڀرندو. جڏهن مشڪلاتون حد کان وڌي وينديون آهن ۽ پوء ماڻهو پاڻ کي ڇڏائڻ جي لاء ڦٿڪندو آهي. ان وقت ڦٿڪڻ مان ڪجهه ڪونه ورندو، جڏهن رسا تنگ ٿي وڃن، پوء چرڻ جو به موقعو نه ملندو. هي وقت آهي حق ۽ سچ جي جنگ جوٽڻ جو ۽ اسان جي قوم لاپرواهي جي ننڊ ۾ ستي پئي آهي. اسان جي قوم کي گروهن ۾ ورهايو پيو وڃي. هڪ طرف مذهبي انتهاپسندي آهي ته اسان ۾ به کوڙ سارا جنوني آهن. جڏهن کان وٺي جاهل جي هٿ ۾ موبائل آئي آهي نه ته اسان جي سنڌ ۾ انتشار ڏينهون ڏينهن وڌندو پيو وڃي. جيسيتائين سوشل ميڊيا تان جاهلن جي ٽولن کي نه هٽايو ويندو نه ته تيسيتائين اسان جي سنڌ ۾ امن ڪانه ٿيندو بلڪه ڏينهون ڏينهن انتشار وڌندو ويندو. توهان کي ڪا به خبر ڪونهي. اصل قصو توهان کي مان ٿو ٻڌايان. مراد جي ڀيڻ کي سوڍل ڀڄائي ويو هو. ۽ جيڪا ڇوڪري رهزن وارن واپس آندي آ نه اها ڪڪر جي ڀيڻ اٿو. مراد توهان کي دشمني ۾ ويڙهائڻ ٿو چاهي پر اسان جو ان ۾ ڇا وڃي. هاڻي جيڪڏهن مراد ۾ غيرت هوندي ته انهي سوڍل جون ڄنگهون ڀڃندو قتل ڪندس. ڇو جو مراد وارن جي غيرت جو ٻيڙو سڄو انهي سوڍل ٻوڙيو آ ۽ اها ڳالهه پڪي آ ڪير اعتبار ڪري يا نه ڪري، جلدي خبر پئجي ويندي. ٻيو مڙئي خير آ نه. ادا اسان نشان وڃائي چڪا آهيون. اسان کي هتي ڪو به نشان هٿ اچڻ وارو ناهي. انهي مسئلي ۾ پوليس اسان جي ڪا به مدد ڪانه ڪندي. هي هڪ سوچيل سمجهيل سازش آ، جيڪا اسان جي خلاف رچائي وئي آ ۽ پوليس کي پوليس کي شاهنواز پلي ڇڏيو هوندو. ادا توهان کي پوري پڪ آهي ته هي ڪم رازن وارن جو آهي. هتي اسان جا رهزن وارا ۽ شاهنواز خان وارا دشمن آهن. انهن مان ڪنهن هڪ جو ڪم آ، جا ته وري ٻنهي گڏجي اسان جي خلاف هيء سازش رچي آ. خدا ڪندو ته ادا علي خان زنده هوندو، پر مون کي نٿو لڳي. مالڪ سائين! ادا علي خان جي زندگيء ڏانهن خير ڪندو. هڪڙو ته اسان لاء اهو مسئلو ٿي ويو، ٻيو ته سوٽ سوڍل اسان جي ڀيڻ کي اغوا ڪري ائين سمجهه ته اسان جي منهن تي دانگي مليون هليو ويو آهي. هاڻي تون ئي ٻڌاء ته اسان ڇا ڪيون؟ علي خان جي ڳولا ڪيون يا وري سوڍل کي جاچيون؟ جيڪڏهن سئوٽ سوڍل هي قدم نه کڻي ها نه ته هي مشڪلات اسان لاء نه اچي ها. صرف هن مسئلي مان نڪري وٺون. سوٽ سوڍل کي ڪڏهن به معاف ڪونه ڪندس. جٿي به مليو اتي جو اتي ان کي پورو ڪري ڇڏيندس. بابا هڪ بري خبر آ. پوليس جنهن شخص کي رات مقابلي ۾ ڦر دوران ماريو هو اهو ٻيو ڪو نه بلڪه ظفر آهي. ان جي لاش جو پوسٽ مارٽم ڪري ان کي لاوارث ڄاڻائي ان کي دفن ڪيو ويو آهي. مون کي خبر هئي حيدر ته اهي ان ڪميڻائپ جي حد تائين ويندا پر اسان ظفر جي قرباني رائيگان وڃڻ ڪونه ڏينداسين. اسان کي آواز اٿارڻ کپي بابا سائين. پريس ڪلب هلي مظاهرو ڪرڻ کپي بابا سائين. هو به اهو ئي ته چاهين ٿا ته اسان ظاهر ٿيون ۽ اسان کي به ڦورن جي لسٽ ۾ شامل ڪيو وڃي ۽ ٿي سگهي ٿو ته توهان جي مٿان به ڪي ڪوڙا ڪيس داخل ڪيا هجن. مان اڄ ئي وڃي ان ڊي ايس پي سان ملان ٿو، ڏسان ته سهي آخر اهو ڪرڻ ڇا ٿو چاهي. آلو وٺو، مٽر وٺو، پٽاٽا وٺو، گجر وٺو، ساوا مرچ وٺو. ڪاڏي پٽ ڪاڏي؟ بابا هي ٻڌي ڪونه ٿو. اهو هوڪا ٿو ڏيندو اٿي. ڀاڄي وارو ڀاڄي وارو هوڏي وڃي اتي هوڪا ڏئي وري اسان جي در تي ٿو اچي. هن کي جيستائين سبق نه سيکاريندس نه اهو ڪونه مڙندو. پٽ ائين سمجهه ته اهو پنهنجا جاسوس آهي. اچ ته پوء هلون. آلو وٺو، مٽر وٺو. هي تنهنجي ته ڀاڄيء واري. ٻڌاء ڙي، هتي ڇا جي ڪا ٿو اچين؟ ڀاڄي کپائڻ، ڀاڄي. وري ڀاڄي کپائڻ ايندو آهين؟ نه نه. پوء ڙي ٻڌاء ڇا ڪرڻ آيو آهين؟ پادر کائڻ آيو آهيان ته پادر. هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ، جيڪڏهن ٻيهر هن گهٽيء ۾ آيو آهين نه ته ماري ماري تون نه سجائي ڇڏيندوسانء. ادا! ابا ابا هه روز روز اسان جي گهٽي ۾ هه ٻي جڳهه نه ٿي سبزي کپائڻي هه. ٻڌ ته سهي. وڏا ته ٻارن کي روڪيندا آهن. تون ڪهڙي قسم جو وڏو آهين؟ مون کي وڏو کان ته شيطان وڌيڪ ٿو لڳي. اها ئي حقيقت آهي رزن ته مراد جو سوٽ سوڍل مراد جي ڀيڻ کي ڀڄائي نڪتو آ. اها ڳالهه ڪمدار سڄي ڳوٺ ۾ هلائي ڇڏي آ. ڳوٺ ۾ جيڪا ٿوري گهڻي عزت به ان مراد جي هئي، اها به ٽڪي جي رهجي وئي اٿس. منهنجو شڪ سورهن آنا صحيح نڪتو. هاڻي مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، تون ڇا ڪرڻ وارو آهين رازن؟ سوڍل کي ڳولي هٿ ڪنداسين. سوڍل صرف مراد جو دشمن نه، پر اسان جو به ڏوهي آهي. هن سئوٽ جي عزت ۾ هٿ وڌا آهن. نڪاح ٻڌل زال کي ڀڄايو اٿس. توهان ڇا ٿا سمجهو ته اسان سوڍل کي معاف ڪري ڇڏينداسين؟ سوڍل جو انجام ته هاڻي موت ئي آهي. جي توهان کان بچي ويو ته مراد کان نه بچي سگهندو. پر ان کان علاوه مون هڪ ٻي ڳالهه به ٻڌي آ. ٻي ڪهڙي ڳالهه ٻڌي اٿئو؟ ڇا توهان مراد جي ڀاء علي خان کي ماري ڇڏيو آ؟ علي خان؟ اهي ڳالهيون هلن ٿيون، مون تائين به پهتي آ ته ان جي لاش کي توهان دفن ڪري ڇڏيو آ ۽ هن بدنصيب جي قبر به اڃا مراد کي ناهي ملي. شاهنواز خان! اهي اسان جي خلاف ڪوڙيون افواهون ڪنهن اٿاريون آهن؟ رات صوبيدار صاحب فون ڪئي هئي دير سان، چيائين ته مراد هنن خلاف ايف I R ڪٽرائڻ آيو هو ۽ رهزن وارن جا نالا ڏئي پيو پر هن چيو ته مون هن کي جواب ڏئي ڇڏيو ته اهڙو تو وٽ ڪو به ثبوت ناهي جنهن جي بنياد تي ايف I R داخل ٿئي. چئبو ته مراد هاڻي نيون چاليون کيڏڻ شروع ڪيون آهن. ان ڪري ئي رزن چوانء ٿو ته تون مراد کان ٿورو پرڀرو رهندو ڪر. هو ڪهڙي مهل به تو تي حملو ڪري سگهي ٿو. مراد کي منهن ڏئي وٺنداسين. توهان صرف سوڍل جي جاچ ڪيو. اسان به جاچ ڪيون ٿا. پوء جتي به هٿ آيو اتي ئي وڃي پورو ڪنداسين. سوڍل، جيڪڏهن تون چوين ته پوء مان وڃي جانچ ڪري اچان. نه سالار، جيڪڏهن تون اتي وئين نه ته سوٽ وارن کي شڪ پئجي ويندو ۽ مان ظاهر ٿي پوندس. يار سوڍل، لازمي ته ناهي ته آئون تنهنجي سوٽ وارن جي سامهون وڃان. يار سوڍل، اها خبر ته اتي آس پاس مان پئجي ويندي ته اتي ڇا پيو ٿئي. في الحال نه سالار، اسان کي ڪجهه ڏينهن صبر ڪرڻو پوندو. يار سوڍل، تون ته منهنجو جگر آن. تون مون وٽ سال رهو يا سڄي زندگي، جهڙو منهنجو حال آ ته هي يار جو تنهنجي لاء حاضر آ. يار اها تنهنجي ڀلائي آهي. باقي يقين ڪرين سالار، پويان جي لاء مان به ڏاڍو پريشان آهيان. هڪ طرف سوٽ وارن امان ۽ بابا جو گهر ۾ رهڻ حرام ڪري ڇڏيو هوندو ۽ ٻي طرف رهزن وارا. خبر ناهي ته بابا ۽ چاچا وارا هن وقت ڪهڙي عذاب مان گذري رهيا هوندا. ڇا توکي اهو نه پيو لڳي هي تون وڏو غلط قدم کڻي چڪو آهين؟ يار جيڪڏهن منهنجي سوٽ گل پري جي زندگي جو سوال نه هجي ها نه ته مان هي قدم ڪڏهن به نه کڻان ها. تون ان ڳالهه کان اڻڄاڻ آهين. جتي پهريان منهنجي سوٽ جو نڪاح ٿيو هو نه ان جي وجهه به مان ئي آهيان. جيڪڏهن اهو نڪاح سوٽ وارا پنهنجي مرضي سان ڪرائين ها ته اڄ اهو قدم مان نه کڻان ها. يار خدا ڪندو توهان جا سڀ مسئلا حل ٿي ويندا وري توهان خير سان وڃي گهر پهچندو. مالڪ سائين کان تنهنجي دعا اگهامي. باقي مون کي ته سڀ رستا بند ٿا لڳن. هن وقت جيڪو ماحول جڙجي چڪو هوندو نه ان ۾ اسان جي واپسي ناممڪن آهي. رئيس صحيح چئي پيو مٺل، جيڪڏهن علي خان مري ويو آ پوء هن جو لاش ڪاڏي ويو؟ هاشم، جنھن اسان جي پويان فائر ڪيا انھن جي ته اسان کي جاچ ڪرڻي ئي هئي نه ته پوء خبر پوي ها ته علي خان جو لاش گم ڪرڻ ۾ ڪنھن جا هٿ آهن. ڀلا اهو ته ٻڌاء مٺل، اهو ڪم رهزن وارن جو ته ناهي؟ هاشم، ٿي سگهي ٿو ته لاش رهزن وارن گم ڪيو هجي. ان خوف کان ته متان انهن کي خون جي ڪيس ۾ پوليس گرفتار نه ڪري. ائين ئي هوندو مٺل، جيڪڏهن لاش ملي ها نه، مراد وارا رهزن جي مٿان ڪيس داخل ڪرين ها ۽ اهي هٿيڪا ٿي وڃن ها. مراد وارا ان جاچ ۾ هوندا، پر علي خان جو لاش گهڻو وقت لڪي ڪونه سگهندو. مٺل هاڻي اسان کي ٻئي شڪار جي طرف هاڻي وڌڻو پوندو. علي خان ته جنگ ۾ اڪيلو هٿ اچي ويو. ان کي پورو ڪرڻ ۾ ڪا به ڏکيائي نه ٿي، پر هن وقت اسان کي رهزن وارن جي ڳوٺ جي طرف هلڻو پوندو، اتي ڪجهه به ٿي سگهي ٿو. تون دعا ڪر مٺل، دعا ڪر، رهزن وارن جو ڪو به ڀاء منهنجي نشاني تي اچي وڃي. مان آهيان هاشم، هاشم جي هڪل سان دشمن جا هانء ڦاٽي پوندا. ته پوء اڄ هاشم ڏسون ٿا ته تنهنجي ڌڪ ۾ به ڪيترو اثر آهي. ادا، ائين ڳولڻ سان اسان ادا علي خان کي ڪڏهن به هٿ ڪونه ڪري سگهنداسين. ڪٿي ڪو نشان ئي نظر ڪونه ٿو اچي. پيرل، علي خان کي ڳولڻ لاء اسان کي ٻيو طريقو استعمال ڪرڻو پوندو. ان لاء ڇا سوچيو اٿو ادا؟ رهزن جي ڪنهن ڀاء يا سوٽ کي اغوا ڪرڻو پوندو. پوء ئي اسان علي خان تائين پهچي سگهنداسين. پريل، مشڪل ضرور آ، پر ناممڪن ناهي. هلي اڄ رات انهن جي ڳوٺ جي گهٽيء ۾ بيهنداسين. پوء جيڪڏهن ڪو گهر کان ٻاهر نڪرندو يا وري اوطاق کان گهر وڃڻ جي ڪئي. ته ان کي کنڀي گهلي هتي کڻي اينداسين. ڊي ايس پي صاحب جيڪڏهن توهان جي مون سان دشمني آهي يا مان توهان کي پسند ناهيان ته پوء مون کي رستي تان هٽائي ڇڏيو. باقي عام مظلوم ماڻهو کي مارڻ سان توهان ڇا ظاهر ڪرڻ چاهيو ٿا؟ منصور خان اسان جي عام ماڻهو سان ڪا به دشمني ناهي هوندي. اسان جي دشمني انهي سان هوندي آهي جيڪو قانون کي هٿ ۾ کڻندو آهي. اڄ ڏينهن تائين ڪنهن به توهان وڏي مجرم کي سزا ڏيارڻ ۾ ڪامياب ويا آهيو؟ نه، پر توهان جي ان قانون جي چڪي ۾ سدائين مظلوم ماڻهو پيڙهيا ويا آهن. ڊڄو ان ڏينهن کان جنهن ڏينهن توهان کان پڇاڻو ڪيو ويندو. توهان جي ڪاوڙ حق بجا آهي منصور خان، پر دعا ڪيو ته توهان جي همراهه جي ڏوهن جا ڇنڊا اسان توهان مٿان ناهن اڇلايا، نه ته ان همراهه کي رهائڻ ۽ سپورٽ ڪرڻ جي الزام ۾ توهان کان پڇاڻو ڪري سگهجي پيو. مان به ان ڏينهن جي انتظار ۾ آهيان ڊي ايس پي صاحب جنهن ڏينهن توهان مون کي گرفتار ڪري هلي قانون جي ڪٽهڙي ۾ بيهاريو ته پوء هڪ ٻئي جا ڏوهه ثواب ڳڻڻ ۾ مزو ايندو. پوء خبر پوندي ته قانون جو محافظ ڪير آهي ۽ رڍ جي ويس ۾ لڪيل بگهڙ ڪير آهي. منصور خان توهان جي اها ئي هٺ ڌرمي توهان کي ئي مصيبت ۾ وجهندي. مان توهان کي اها صلاح ڏيندس ته توهان قانون جي محافظ کان ٿورا پاسيرا رهو، نه ته هڪ ڏينهن توهان جو به اهو ئي انجام ٿيندو، جيڪو ظفر جو ٿي چڪو آهي. ظفر جو انجام مان ڏسي چڪو آهيان، ڊي ايس پي صاحب، توهان اهو نه سمجهو ته مان خاموش ويهي رهندس. مون کي جنهن ڏينهن به پڪا ثبوت هٿ آيا نه ته ڪورٽ ۾ توهان جي مٿان ڪيس داخل ضرور ڪندس. ڪيڏو نه ڀليل آهي، اڄ تائين ڪهڙي آفيسر کي سزا آئي آهي جو مون کي سزا ڏياريندو. مان ۽ سئوٽ منصور خان طرف وڃون ٿا. توهان ٻئي هيڏي هوڏي رلڻ نه وڃجو. ٻڌڻ ۾ آيو آهي ته مراد واري ڀاء علي خان کي ڪو ماري لاش گم ڪري ويو آهي. هو هوش ۾ ئي ناهن هاڻي. اهو سڄو ڊرامو آهي ادا. جيڪڏهن علي خان مري ها ته ان جي خبر اسان کي نه پوي ها. اهي اجايا ڊراما ڪري اسان کي خوفزده نه ٿا ڪري سگهن. اجايو ڊرامو هجي يا حقيقت پر اسان کي پنهنجو خيال رکڻو ئي پوندو. تون هنن کي ڪيترو به سمجهائيندين نه پر هي اهو ڪندا جيڪو هنن جي دل چاهيندي. پوء پيا ئي رستي تي هوندا. کڻڻ وارو به هنن کي ڪير نه هوندو. ادا جيڪو به ٿيو ان کي اسان منهن ڏيئي وٺنداسين. توهان بس خيال سان وڃجو. نڪرڻ جي ڪر سوٽ، هي ڄاڻين هنن جو ڪم ڄاڻي. هڪ ته ٻاهر نه وڃجو، جيڪڏهن وڃون نه ته پوري بندوبست سان وڃجو. انهي ڳالهه کي مذاق به نه سمجهو. مان گاڏي ڪڍان ٿو، توهان اچو ته هلون. ادا، مراد وارا هي ڊرامو ڇو پيا ڪن؟ اڃا الائي ڪيترا ڊراما ڪندا. توهان پنهنجو خيال ڪيو. ٺيڪ آ مان هلان ٿو. اها جاچ ڪرڻي پوندي. ادا ڪير آهي جيڪو اسان کي ان جي پڪي جاچ ڪري ڏئي. ٿارا اها خبر اسان کي مير شاهنواز جي اوطاق تي پوندي. صبر ڪر، پهرين ادا وارا نڪري وڃن، پوء پاڻ ان طرف نڪري ٿا هلون. مان ٻاهريان گهٽي ۾ آهيان. خبردار جو توهان ٻنهين مان ڪنهن در تي به جهاتي پاتي آ ۽ اهو پيو سمجهو ته ملوڪ شهر ويو آ. امان، تنهنجي ڀاء جي ڪروڌ کان ته بچي وينداسين، پر جيسيتائين هي موهه نه مرندو نه، تيسيتائين اسان جي جان ڪونه ڇٽندي. بابي جي لاء وڏي زندگي جون دعائون گهر امان، باقي اها دعا ڪر ته منهنجي زندگي کٽي وڃي. هي جيترو وقت جيئرو هوندو نه، اوترو ڪنهن ڪندو. مالڪ سائين هن کي پنهنجو ڪري ته اسان مٿان ڏمر لهي. هاڻي هي مصيبتون منهنجي مٿان وڃڻيون ناهن امان، باقي زندگي انهي عذاب ۾ گذارڻي پوندي. ڌيء، مالڪ سائين ڪندو ته توکي هتان تمام جلد وٺي ويندا ۽ توکي اهي سڀ خوشيون ملنديون جيڪي توکي گهرجن. جٿي به هونديون سين نه امان، انهي عذاب ۾ زندگي گذارڻي آ. نه خوشي هتي آ نه خوشي هتي آ. امان، تون هتان کان اتي خوش گذاريندينء. کڻي جو هو اسان جا دشمن آهن پر هنن ۾ اڃا انسانيت باقي آهي. پر اسان جا مرد ته حيوان بڻجي ويا آهن. صرف پنهنجي مطلب لاء جيئن پيا ۽ عورتن جو هنن وٽ ڪو به قدر ڪونهي ڪو. جنهن کي مان چاهيو، جنهن سان مان شادي ڪرڻ پئي چاهيان ۽ جنهن جي ڪري هي مصيبتون آيون، اهو ته هاڻي ملڻو ئي ناهي. پوء هاڻي خوشيون ملن يا ڏک، ڪهڙو فرق ٿو پئي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.